زاہد جان، فرانز کافکا بلائیں نام ہے دنیا ءِ توکا، لٹریچر ءِ توکا کہ ہستیں، جرمن زبان ءِ توکا یہ نبشتہ کتا۔ او ای مرد ءِ کہ ہستیں سے ناول دنیا ءِ توکا کہ ہستیں مشہور بوتگ، یکی میٹامارفسز ہیں، یکی ہمیں دا کیسل ہیں، او دگہ یکی شگی یک ناولے ہم ہستیں۔ او دگہ ہم ایشی باز نبشتہ کتا۔ ای یک کمپلیٹ ناولے بھی نہیں۔ جی۔ مطلب، یہ مکمل نہیں، او مرد کہ ہستیں ہمیں ناول نبشتہ دوران من خیالا میریت یا چون بیتیں پشت کپتا۔ ہاں۔ بلے دنیا ءِ توکا وہدے کہ ای ناول انگریزی ءِ توکا ترجمہ بوت تو ایشی ءَ کہ ہستیں یک بلائیں یک تبدیلی یا دنیا ءِ توکا۔ انچو کہ ایشی نام کلات ہیں، و ایشی موضوع جی، کہ ہستیں۔ ڈاکٹر صاحب، ایک ٹیلیفون کال ہے، گندو جی۔ خیر خان شمار کال کرتے ہیں۔ جی، السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام۔ جی براتیں، وشیں نام اور تھا دش کال کردہ مار۔ من داد رحمان چہ گوادر گپ ءَ، ما ڈاکٹر بیجن صاحب رتیں۔ جی، برات، کمے ٹی وی والیوم کم کن، تا وتی آواز کمے برز کن۔ بلے، بلے۔ جی برات۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام واجہ۔ جی ڈاکٹر صاحب۔ گشتے، گشتے۔ ڈاکٹر صاحب، ما تئی باز مرچی ترا گندگا ہیں، تو یک زانتکارے نو منی کلاس فیلو بوتے، من ترا ہما کلاس زمانگا کہ دیتا، من ترا زانتا کہ تو یک کامیابی انسانے بے۔ تو کلاس توکا مئے کالج زمانگا میڈم مشورہ گوشگ لوٹاں کہ بیجن صاحب ءِ وڑیں اسٹوڈنٹ شریفیں سک باز ما دیتگ مئے کلاس توکا۔ منتوار واجہ تئی باز، تو کوہنیں یادانا ترینت۔ ہیلو۔ جی، جی، گپ کا۔ ٹیلیفون کال کٹ بوت۔ لک منت وار برات، تو مار کال کتا، ڈاکٹر صاحب تئی سوال جواب دات نو۔ جی، نہ، اے سوال و نہ کوئی کوہنیں یاتن۔ کوہنیں یاد، کوہنیں یاد مطلب ایشی مطلب تا جواب دے تو چے گوشگ لوٹ۔ جی، باز وشی وہدے ہمان چونکہ من گو کہ ما کہ وہدے کالج وانگا تا، آ دوران درا کستیں لٹریری یا سرکل یا۔ و یک لٹریری سوسائٹی جوڑ بوتگ ات تربت کالج توکا کہ ہر ماہ سرا یا دو ماہ سرا پروگرام بوتاں، ڈیبیٹ بوتاں، گپ و تران بوتاں۔ تو نند و نیاد بھی است ات، باز وشیں وہدے ات۔ وانگا ہم مزہ ات و سنگتانی دیوان توکا و آہاں چہ باز چیز ما در برت۔ جی۔ جی، ڈاکٹر صاحب، پیشین وہد ء نون وہد ء چے فرق ہے؟ مطلب، چے مہر محبت ء کمی بوت یا کہ ہنچو کہ چہ ترا گوشتگ، مطلب، کونے یادات، مطلب، دات ہے؟ تو ہمشی چے وجہ، چے مہر کمی یا وقت مروچی باندا تا گندا وقت باز کمی، مردم نہ وقت اہمیت، وتی رشتہ دار اور لوگ والا کسر اہمیت نہ دیں، لیکن فضول ٹائم ہم باز ضائع کننت، لیکن وہد منی خیال ء نوں ایشی کہ ہر وہدے وتی ضرورت ہے نا۔ اگاں تو مرچی چہ 20 سال ساری چارے ہو، دگہ وڑیں چی بوتگاں و مرچی دگہ وڑیں، چونکہ ما یک سنگت یا یک روچی یک فوٹوے شیئر کتگ کہ 10 مردماں یک بلوکے نماساگ و چک و دراگی چارگا شتگاں، بلے درا موبائل فون ء گوں وتی واٹس ایپ و فیس بک ء مصروف آں۔ نوں دنیا ہمے وڑ بوتہ، نوں یک کسانیں چکے ہم آ اسکول ء اگہ وتی ہوم ورک ء ختم کسی درو کمپیوٹر سر نندی، ٹیبلیٹ دستا ہے، موبائل دستا ہے۔ نوں ای چیزانی وجہ چہ انچو کہ تو گوشگا ہے نا، مئے رشتہانی توکا باز یک دوری پیداک بوگا ہے۔ یک جاگہ نہ نندگ، نان نہ ورگ، یک کی دومی ء گوں کہ استے سلام دعا نہ کنگ۔ اور ڈاکٹر صاحب، ہمیں سوال ہے جستے کہ حصہ ہے، مطلب کہ مروچی زمانہ سوشل میڈیا، رجانکاری یا فلمانی ڈبنگ، وہ یک روایتی پرچہ کہ ایدگہ زبان چہ ایدگہ زبان ڈبنگ کنگ اور رجانکاری ہوں ہمیں زمرہ کہتے ہیں۔ تو ای حوالہ سوشل میڈیا اور ٹیکنالوجی دوران رجانکاری چہ